السلام علیکم۔ تہاݙا ہوسٹ ممتاز شام۔ میں اپݨی ویڈیو دا آغاز مفکر پاکستان ڈاکٹر علامہ اقبال شاعر مشرق، انہاں دے شعر توں میں اپݨی ویڈیو دا آغاز شروع کریساں۔ او فرمیندن، یہ کفن، یہ قبر، یہ جنازے، یہ کفن، یہ قبر، یہ جنازے، رسم شریعت ہے اقبال، مر تو انسان تب ہی جاتا ہے جب یاد کرنے والا کوئی نہ ہو۔ ہاں، علامہ ڈاکٹر اقبال دے شعر توں میں اپݨی ویڈیو دا آغاز شروع کیتا ہے۔ اگر تہاکوں اے شعر پسند آیا ہووے تاں میکوں لائک لازمی کریسو اور شیئر کریسو۔ اور میرے جیڑھے ویڈیو ہے، اے ݙیکھݨ توں پہلے میری ویڈیو تساں میرا چینل سبسکرائب کریسو، ممتاز شام۔ میرا چینل سبسکرائب کریسو، اس توں بعد بیل آئیکن بٹن تے زور ݙیسو تاکہ ہر آوݨ والی لائیو ویڈیو سب توں پہلے تہاݙے تک پہنچن۔ اور ہݨ اتھاں کٹائی دا موسم ہے تے میں گھر ٻیٹھا ہمی، اݙے تے تاں اساں ونڄ نہ سڳدے کیونکہ لاک ڈاؤن ہر پاسوں لڳا ہوئے، ہر پاسوں یعنی کہ دکاناں بند ہن، اݙا بند ہے۔ اونویں وی عمران خان، اونویں وی ڈاکٹر سارا آکھے کہ احتیاط دی تہاکوں ضرورت ہے، احتیاط کرو۔ تے اس واسطے میں گھر ٻیٹھا ہمی ویلا، وت میکوں اپݨی والدہ آکھے کہ ونڄ توں کہیں کول گھاہ گھن آ ٻکریاں واسطے۔ میں اپݨے دوست کولوں آیاں ݙکھݨ، جیندا ناں ہے شعیب۔ اپݨے دوست کول ݙکھݨ ویندا پیاں، اوندے کول گھاہ منگدا، اوکوں آہداں یار ساکوں اڄ تھوڑا جیہاں گھاہ ݙے تاکہ اڄ دا نظام سارا چل ونڄے۔ تے میں ݙکھݨ اپݨے دوست کول ویندا پیاں۔ ہاں، آندے ہیں ویڈیو دے پاسے۔ اچھا، میں اتھاں آیا ودا ہامی، اے تاں میں قدرتی میں گھاہ گھنݨ واسطے آیا ودا ہامی تے اڳوں میں ݙٹھا تے کجھ یعنی کہ نا بندے کݨک کپیندے ودن۔ بندے کݨک کپیندے ودن تے اتھاں لڳی ودی ہے کٹر۔ تے ڄلدے انہاں نال گپ شپ ہی لیندے ہیں، انہاں کول ریٹ the وی پچھدے ہیں بھئی تہاݙے کول اس کپائی دا کے ریٹ ہے، تساں کیویں کلہ کپیندے ودے وے۔ ساݙے کول تاں ماشاءاللہ کݨکاں کوں اڄ تقریباً چار پنج ݙینہہ تھی ڳئے ہن، ہتھ لڳا ودا ہے۔ تے اللہ خیر کرے، اڄ وی تھوڑا جیہا موسم ہے نارمل، اللہ پنجتن پاک کرم کریسی۔ تے سارے تساں دعا کرو کہ اے 15، 20 ݙینہہ جیڑھے ہن کݨکاں آلے، اللہ تعالیٰ صحیح صحیح اے چوا گھنے کݨکاں۔ تے اے جڑ دی سال دی محنت ہوندی ہے، 6 مہینیاں دی بلکہ۔ تے اللہ پاک کرم کرے تے تہاکوں وی اپݨے حفظ و ایمان وچ رکھے۔ اڳوں ماہ رمضان آندا پئے تے تہاکوں ساراں کوں روزے رکھݨ دی وی توفیق عطا فرماوے۔ اے ݙیکھو محترم، اے نوتک نشیب دے وچ کݨک کپیندی پئی ہے۔ اے سارے جیڑھے کہ لیبر کݨک کپیندے پئے ہن۔ ٹریکٹر اݙوں آندا ہے، کݨک دی پات چا کے آندا ہے اور اے ہک سائیڈ دے اتے تقریباً 8، 10 بندے ہن۔ ہک سائیڈ اے کلیئر کریندن، ولا ٹریکٹر اݙوں ویندا ہے، تے وت 8، 10 بندے اݙوں سائیڈ کلیئر کریندن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کݨک ہتھ لا ݙتا وے؟ تہاݙے کول کے ریٹ چلدا پیا ہے اس دا؟ لیبر دا کے ریٹ چلدا پیا ہے تے ٹریکٹر والے دا کے ریٹ چلدا پیا ہے؟ اے تقریباً 3 مݨ ہے جی کلے دا۔ کلے دا 3 مݨ؟ 3 مݨ۔ 50 کلو، میرا خیال ہے نہیں، 50 کلو نہیں؟ 60 کلو لیبر دا، 60 کلو ٹریکٹر۔ 60 کلو لیبر، 60 کلو ٹریکٹر۔ اچھا۔ اچھا، میں وی اپݨی کݨک کپواوݨی ہئی۔ اے لیبر کتھوں دی ہے؟ ایہا رضائی شاہ؟ رضائی شاہ جنوبی ڳیا۔ بکھر رضائی شاہ کہ ایہا؟ اچھا۔ تے اس دا یعنی کہ کوئی تھوڑا کیڑھا ہے میٹ شیٹ؟ اے سارا ہوتا ہے، اے واݨ چاہیے۔ ناں کیا ہوندا؟ زوار افضل۔ زوار افضل؟ افضل، جی ہاں۔ اچھا۔ اے بھائی جان، کیݙیاں سوہݨیاں سوہݨیاں پاتاں لڳیاں پئین۔ بڑی صاف ستھری کݨک کپیندی پئی ریپر نال۔ کݨک اے تھولا بھلا گند شند تاں ہے۔ میں وی اپݨی کݨک کپاوݨی ہے، رکھݨی انہاں کول مزید ریٹ شیٹ پچھدے، انہاں آکھیا کہ بھئی ساݙا جیڑھا میٹ ہے، او افضل، افضل دا ناں چاہنا پیا ہے، افضل، اوندے کول فون نمبر وغیرہ گھن ڳئے۔ افضل نال رابطہ کرینے۔ السلام علیکم۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ طبیعت کیا ٹھیک؟ کیا حال ہے؟ کون ہے تھوڑا میٹ ہے؟ اے ساݙا زوار افضل ہے جی۔ کتھاں ہے؟ یہ زوار ہے ساݙا۔ اچھا، زوار ہے۔ کیا ریٹ شیٹ ہے تھوڑا اس دا؟ ریٹ 3 مݨ چلدا ہے جی۔ 3 مݨ۔ جی۔ 60 کلو کپائی جی۔ تے 60 کلو بنائی۔ اچھا۔ روٹی شوٹی تے پروٹوکول نال ہوندے؟ نہ، روٹی ݙیوݨی پوندی مالک۔ روٹی نال ݙیوݨی پوندی؟ ہاں، ہݨ حاجی کی نہ۔ اچھا۔ اے کݨک کون کے ملے؟ اے کݨک شبیر؟ ہاں، شبیر۔ جی لالا۔ میں اتنا 17 کلو۔ حاجی شبیر دی کݨک کپیندے پئن۔ اچھا۔ ٹھیک ہے، وعدہ تھا، میں رابطہ کریساں۔ کوئی فون نمبر تاں ݙیو۔ نمبر زوار آن ویسے۔ اچھا۔ ہاں، ہاں۔ زوار the number ہے، میری ہے کوئی 3 کلے کݨک ہے۔ لیبر توں بغیر ہی کپ ݙیندے پئے۔ 0347۔ 47۔ 2342۔ 2342۔ 001۔ 001۔ تہاکوں وی اگر تھریشر، ریپر چاہیدے ہووے، لیبر چاہیدی ہووے، تاں اے بھائی نمبر ݙسا، اس نمبر دے اتے رابطہ کر کے تساں انہاں کوں انوائٹ کر سڳدے وے، تساں انہاں کوں سݙوا سڳدے وے۔ اگر تہاݙے کنے نوتک نشیب وچ کݨک ہے تاں، اگر دور ہے تاں وت مشکل۔ ہݨ ڄلدے ہیں، میں اپݨے دوست کول ویندا پیاں، جیندے کول میں گھاہ منگا ہے۔ ݙیکھو اللہ خیر کرے، ݙیکھݨ او گھاہ ݙیندا ہے یا نہیں ݙیندا۔ تہاکوں میں کݨک دا سارا ماحول ݙکھیندا پیاں کہ اس طریقے نال ریپر نال کݨک کپیندی ہے۔ تے ماشاءاللہ کݨک تاں بڑی زبردست کپی پئی ہے، ہکو جئی کپی پئی ہے، صاف ستھری وی کپی پئی ہے۔ اور چاچا، ݙیہاڑ وچ کتنے کلے کپ ویندے وے؟ 5، 6 کلے بھائی۔ 5، 6 کلے ݙیہاڑ کپ ویندے وے؟ اچھا۔ اچھا، چلدی رہے تاں 5، 6 کلے آرام نال کپ گھندے وے۔ اچھا، صحیح ہے۔ مہربانی چاچا، بعد ملسوں۔ میں او زوار the number گھدی وینداں۔ ٹھیک ہے، بعد جیڑھے ویلے میرے کوں ضرورت پوسی، میرے ہن کوئی 2.5 کلے۔ بعد تہاکوں میں کال کریساں، ٹھیک ہے؟ ٹھیک ہے، مہربانی۔ ہݨ آنے ہیں ݙکھݨ اپݨے دوست شعیب کولوں۔ میں ݙکھݨ اوکوں آکھا ہے کہ میکوں گھاہ چاہیدا ہے۔ اللہ خیر کرے، ݙکھݨ گھاہ ݙیندا نہیں ݙیندا۔ بھاویں توں ڈائریکٹ نہ کیتی کہ ساݙا اپݨا پورا پورا گھاہ ہے۔ اے ساݙے نوتک دا ماحول ہے، نوتک نشیب وچ۔ اے نوتک شہر تاں نہیں آکھ سڳدے اس کوں، نوتک نشیب ہے، کچا علاقہ ہے نوتک دا۔ اے بڑا خوبصورت علاقہ ہے۔ اے جیڑھا ساݙے کھوہ دا ناں ہے جول کھوہ، نال ہی جو ہے گاندھی والا، تے نال ہی ساݙا بٹھا ہے۔ بٹھے دا مالک دا ناں ہے، کیا ناں ہے، میں تاں ناں ہی بھل ڳیا ہوندا اس دا۔ ہاں، ولی خان، ولی خان پٹھان دا بٹھا سامݨے۔ اے تو خیر ویڈیو چ نظر نہ آسی، ٹریکٹر انہاں دا لڳا ودا ہے۔ مٹی شٹی ڈھوندا پئے۔ السلام علیکم۔ میں اتھاں پہنچ ڳیا اپݨے دوست شعیب کولوں۔ دعا کرائے کہ میں اگر ایندے کول گھاہ منگاں تاں میکوں گھاہ ݙیوے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شعیب بھائی، کیا حال ہے؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ مولا دا کرم ہے بھائی جان۔ جی میں گھر ٻیٹھا ہمی ویلا۔ اچھا۔ ڈیڈی میکوں آکھیا تے میری والدہ مرحومہ آکھیا کہ بھئی توں ونڄ کہیں نہ کہیں کول گھاہ گھن آ۔ اچھا۔ میں وت ایݙے آیا ودا، میں آکھیا چلو نا سیر سپاٹے کیتی آواں۔ تے ٻکریاں چار ساݙیاں بکھیاں کھڑوتیاں ہن۔ میں آکھیا انہاں کول گھاہ ݙکھاں، میں آہدا ݙکھاں۔ میرے کول گھاہ گھنݨ آیا ٻیٹھے۔ ہاں یار، میکوں تھوڑا جیہاں گھاہ چاہیدا، تھوڑا جیہاں مٹھ کھن۔ اچھا۔ ݙاتری شاتری میں چائی کونا ودا۔ ݙاتری وی میں تیݙی استعمال تیکوں ہݨ میں کپایا گھاہ ݙیواں؟ نہ، کپایا نہیں۔ ہاں۔ توں کپ گھن۔ اچھا۔ کپا ݙیسیں تاں ایندے تیکوں بڑا اجر تھیسی۔ ایندے تیکوں ݙینہہ محشر ݙینہہ پتہ لڳسی ایندا اجر کتنا تیکوں، اگر کپا ݙیسیں چا تاں ایندا تیکوں بڑا ثواب تھیسی۔ اگر ہݨ تیکوں مشورہ ݙیواں ٻیا۔ ہاں۔ گھاہ کپیسیں توں اپݨے ہتھ نال۔ ہاں۔ ایندا تیکوں ٻہوں وݙا اجر پوسی۔ کیوں اپݨے ہتھ دا کیتا آہدن کم آندا، ٹھیک ہے نا؟ ہک تاں تیرا جیڑھا وزن ودھا ودھا اے ہولا تھی ویسی، تھوڑا پسینہ کڈھسیں، کوئی حلال دا کھاسیں۔ اچھا۔ اے گھن ویسیں، ٻکریاں شکریاں کوں ݙیسیں۔ اوہی دعا کرے۔ اوہی تیکوں دعا کریسن، بھئی ساکوں اپݨے ہتھ دا کھوایا سی۔ صحیح ہے۔ باقی ݙاتری ہے ہکا، گھاہ میں گھناں کپ۔ تے جیلے ویلا تھی گھنساں تے توں آ کے اسی ݙاتری نال اپݨا کپ گھنیں جتنا لوڑ ہووی۔ چلو بھائی جان، گھاہ دی اجازت مل ڳئی ہے۔ شعیب آکھیا کہ میں پہلے گھاہ کپ گھناں، اس توں بعد توں اپݨا گھاہ تیکوں جتنا چاہیدا ہووے کپ گھنیں۔ تے اساں وت اس توں بعد میں، شعیب اپݨا گھاہ کپ گھنے، اس توں بعد میں اپݨا گھاہ کپیساں اور تہاکوں ݙسیساں بھئی طریقہ کار ݙسیساں بھئی اگر یعنی کہ گھاہ کپݨا ہو تو کیویں کپیندا ہے۔ اگر زیادہ گھاہ ہووے تو او کتنی سپیڈ وچ کپیندا ہے، اگر تھوڑا گھاہ کپݨا ہووے تو او کتنی سپیڈ وچ کپیندا ہے۔ جو اگر کہیں دا چوری گھاہ کپݨا ہووے تو او کتنی سپیڈ وچ کپیندا ہے۔ اے میں سارے تہاکوں طریقہ کار تہاکوں میں ہک مختصر ویڈیو وچ ݙکھیساں۔ اور وت میں تہاکوں طریقہ ݙسیساں بھئی گھاہ لوڈ کیویں کریندا ہے۔ اور ریڑھی ساݙے پچھوں کھڑوتی ہے، اے سامݨے ساݙی ریڑھی کھڑوتی ہے، پراڈو۔ ایکوں اساں انگلش وچ پراڈو آہدے ہیں۔ ایندے اتے شعیب میرا گھاہ نال چائی ویسے نا؟ میرا گھاہ وی نال چائی ویسی۔ تے اڄ تھوڑا جیہاں تساں وی ریسٹ کر گھنو، اساں تھوڑا ریسٹ کریندے ہیں، جیڑھے ویلے گھاہ کپ گھنے وت تہاکوں مزید ولا ملدے ہیں۔ ہائے، میں گھاہ کپیندا ٻیٹھاں۔ شعیب ٻیا سݨا کوئی نویں تازی۔ توں سݨا یار، کوئی گپ سݨا ݙے، چلو گھاہ ہی کپ رہندا نال گپ ہی سݨا ٻیٹھا۔ تیکوں کوئی گپ سݨاواں؟ ہاں۔ تیکوں میں گپ سݨاواں، ہک چودھری ہے چودھری۔ جی ہاں۔ تے اوندی تھیندی پئی ہاوی پنجویں شادی۔ اچھا۔ تے مولوی اوکوں آکھے، تیکوں فلاݨے دی ٻچی۔ جیلے او مولوی چودھری دا نکاح پڑھاݨا ہے۔ تے چودھری کوں آہدا پئے بھئی تیکوں فلاݨے دی ٻچی تیکوں قبول ہے؟ چودھری پیا آکھے اڳوں، مولوی صاحب، اڳے میں تہاکوں کݙاں نہ کیتی ہے؟ اچھا۔ پنجویں شادی ہئی تے مولوی وی اوہو ہئی۔ اوہو ہئی۔ پنجواں نکاح اوندا پڑھیندا پیا ہئی۔ اچھا۔ ہاں، او پیا آکھے کہ فلاݨے دی ٻچی تیکوں قبول ہے؟ آکھے مولوی صاحب، اڳے میں تہاکوں کݙاں نہ کیتی ہے؟ یار مہربانی یار، اس گھاہ ٻکریاں واسطے کیتی ہے؟ اوکھے ٹائم ہی تیں میکوں گھاہ ݙتا ہے یار۔ ٻکریاں واسطے نہیں ݙتا؟ ہاں یار، اے ٻکریاں ہن ساݙیاں ݙو۔ اچھا۔ تے سارا گھاہ، اساں اپݨا گھاہ۔